تغار چوکی مثلا دما سودی رولی اشیاء رول روکی زباس اویم صفلانی زی که کم اهل سنت رولا دی اگر کافران دی اگو اکیده غلط دی اگو شیرون غلط دی اگو دا غلط دی اگو دا غلط دی تقبل سوچ نکار نکلی تقبل فکر نکار نکلی تقبل سمجھ نکار نکلی تراشا خبرا سوچ ہوتا تراشا خبر تاریخ پڑا ہوتا تراشا آگے مجمع کی کینا سکون مجمع پبارے کی ماں کو نکاس غلطی خبریں کہیں ماں خبر ماں ہونا لارشا آگ مجموع کی کینا وقصہ سا آیا آگے مجمع کی خیر خبریں کی گی غلطی خبریں کی بس ماں خبر رکھا ہوتا ہوں علمی مناظرہ و شیخ پڑا کی علمی بحث و شیخ پڑا کی تورے سارا اسلام نہ پیدا لے گی کلاشنکوف سارا اسلام نہ پیدا لے گی راکٹ لانچر اور مارٹر سارا اسلام نہ پیدا لے گی ماں کو نہ دیکھتا ہے جیتا در عرب و ملکنوں کی سر انتہائی فہاشی نے چوک غدی کی لاری اور ورطوئی صداقین پغاری غاری کی دخص اور نر اندر سے حالت کے میرے موجود دی دا اسلام پر خلاف دے آگا دی اسلام خوبیہ والا دے دلی سے طول اسلام والا دی دا حسین ذکر کون والا دی دا علی ذکر کون والا دی دا مصطفیٰ ذکر کون والا دی دلی کے طول کا فیلان دی اور آبا دی کے خط نر مکس یوزی کے اوندر لابی عرضی کے خیر دے اسلام بھی عرضی کے نشتہ ہے اسلام عرضی کے نشتہ ہے عرضی کے تبلیغ ضرورت نشتہ ہے یو امریکی تا زلاشا تبلیغ کونو ضرورت دے دروس تا راشا تبلیغ کونو ضرورت دے دے اسرائیل تا زلطا راشا تا تبلیغ کونو ضرورت دے راشا عرضی کے پلے یکی کا علاقے کے سبائی لواخلا مخام پورے میزائل وچلاوا تا تبلیغ کونو ضرورت تے تبلیغ کہے تو لارشا امریکی تا لارشا اگر بھائی تبلیغ ہوگا سکون تبلیغ تا دنی کے کہے رکتو والا تبلیغ تا دنی کے کہے میزائل والا تبلیغ تا دنی کے کہے دا رکت لانچر والا تبلیغ تا دنی کے کہے مادر والا تبلیغ دادی کے کہے آگا اسرائیل سے خدای نمانی آگا اسرائیل سے رسول نمانی آگا اسرائیل سے اگا پیغمبر نمانی صحابہ اکرام نمانی ازواج متحرات نمانی قرآن نمانی اگا دین نمانی اسلام نمانی مسجد نمانی قرآن نمانی تا مسلمان وجود نمانی ندر پورے خماہ و نکتو چا یوں پاکستان ایلانی سا زلانشم یوں خودکش ہمنا اسرائیل نوما دے ہم ہوتا ہے نعرے حیدری نعرے حیدری نعرے حیدری نعرے حیدری تدر لگی گوتل کہ مظلوم کسان سا یوشیا اور کمیشتا یوشیا نشتا چار صدی کی روشی آنشتا محمد بن جزی کی روشی آنشتا وزیرستان کی روشی آنشتا اپر ورزی کی روشی آنشتا در آدم خیر کی روشی آنشتا چیر سوچ دگلے دے سدوادا شتوا نفشولا غزیر امیلی اچھتی گی چیر فکر دگلے دے آخر چون بدلتا یہی آخر دا میسیج مجھوک کرتا دیتے ہیں آخر یک طرف کاروائی یک طرف سوچ میلے لائے آخر تا ذہن کی دا خبرہ دمشق کتاب پول سر رہے مالا دور سے دا بحیثیت انگوان میرے کی نہ رہے ناصر خبریں مالا دماغ اندے مر کا سمی دن دین کی دماغ سورہ گفتگو دے دا یو شیعہ بحیثیت سرا گئے یو ہندوان بحیثیت سرا گئے ہماری گوڑوان یو ندیم اتن اسی دن کی
سریمونی کاس پیشیت سرعت خبری کارو باید دواسوا جناسی اوچاتی شید سو جناسی اوچاتی شید لگی کوتن نا چاس ردی نا محمد جنسی نا وزیرستان نا اپر اور اگزی نا دواسوا کسانو زخمی بدلونا بزی که پرتنی که خام تو کده اسپتال نیشتا سا بزی که علاج بشی پشاور تا بسره بیای دره دره سوار یوزه پینده سوار کسانو خمیل اصول مات دی پرتنی بزی که اسپتال نیشتا دمکاوشوا خلق مری خطوانو که خار مصروف شو آرکون کسان زنده و غمو مرشو دچا بچی دیو کنه دی آیا دچا دسی خدشتا کنشتا نگو خدشتا کنشتا سبو سوحاق نیدیو چا پلاران دیو کنه دیدا دچا خاندان سرپرست دی کنه دی سوچ میلی نکی فکر میلی نکی تکبر میلی نکی ضمیر میلی نکن جوڑی خلصان کی انقلاب میلی نگوئے امریکہ زمو دشمن دے یہودی زمو دشمن دے یہودی زمو دشمن دے امریکہ زمو دشمن دے اوریانیت زمو دشمن دے چرس دمو دشمن دے افیون دمو دشمن دے شراب دمو دشمن دے بے حیائی دمو دشمن دے دیپا خلاف اچار سا جہاد ہو دیپا خلاف اچار کا زمین سرائے پھر اصباب مسجد کے اندوانا رو قبضہ ہو کا تا تب یاد نہیں انگوانا رو شیعہ سنی انگوانا تا تب یاد نہیں بابری مسجد کے سکرہ حملہ ہو چھوڑا اور بابری مسجد آنے اندوانا مقضہ ہو کرنا ہنگو مین بازار کے یو جلوس ہوا تلو زخبر دیا پاکا بازار نارے تولو خان کو وزی کی تطور نہ ہو مسلمانان دکھ سے شو مرد مسلمانان دکھ سے شو مسلمانان دکھ سے شو بے غیرت دی فلانی دی فلانی دی فلانی دی آج اخبر تکیو ما یواز اللہ وکی ہویا علماء اکرام موجود دی ما در قرآن مجید یو آیت ہوئی دو ما برس قرآن مجید کی دائی سب انتم آلون ان کنتم مؤمنین کتاسو مؤمنانیو نتاسو نا اچات بیا بچو کنیشتا ما یواز اللہ بیا بدرگوی دو ستانن اماما دے اماما بڑا گا کم کفن بجوڑ کم مخ کی وزون ملتا تھا ماشاءاللہ نرے حیدری حیدری سوچے رچو انگو انگو یو تعمیر ہو کود انگو رچو انگو کی نترتیلی راور رچو دی انگو کی دوالو بچیو بڑی راہا انگو دی بازار والا خلق و بند رحم وکو انگو والا دی بودگان و بند رحم وکو جنازه وشی مرشی چوک جنازه خخوان تا قبرستان تا دار دوا جنر نچی سده سی نوی سی چوک ورکی دمکاو شیع سوی کبرا نکوم سی نمت کرتا را کولو طرف لاتا میلی انگو ماحول خرابی چوک دانگو ماحول خرابی کم لسونا دی سا گو دی انگو پسیش شوی دی سا انگو مو چین خراب نبیگو یو کال دوا کالا دری کالا سلو کالا تند کالا سو کالا اوشو 1998 لینا دا بارا دشمن ما پسی دی نشیا من خراب نبیگو نسونی امن بچو پنرسی رسیتا
بل نبی بدر سینہ جیتا, بل رسول بدر سینہ جیتا, بل امام بدر سینہ جیتا. خطا تو خپل